السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ٹاٹھی دوستو آج لیکچر نمبر نو پنی سکرینس پہ آج کرو اس لیکچر نمبر نو شروع تو امید تھی ماشاء اللہ پتم لیکچر وچن اگر کھانا بوائے نو ازس لیکچرس من تمہ گزارش کران سہ پتم لیکچر تاکہ تمس تران یہ لیکچر صحیح پاٹ سمجھ اگر یژان مطلب تھی اس گھ صحیح قرآن پاک پڑھن ول بنی ام خاطر تھی پتم لیکچر ضروری وچن یہ بیسکس تو تاکہ یہ انٹر رلیٹڈ پان ون مطلب اخ لیکچر بیس رلیٹڈ یعنی تیت کال یہ لیکچر یہ سمجھ ماشاء اللہ بالکل یہ سمجھ لیکن مطلب سہ کمپلیٹ یہ نا سمجھ کی یعنی یا سہ کنسپٹ بن نی سٹرانگ کنسپٹ تھی بن گوس سہ بن نی اگر نا پتم لیکچر آپ وچمت اس لیے بہت گزارش کران سارے دوستن اس لیکچر وچان گڈن وچو تھی پتم لیکچر اند ہیتھ پتہ یو یت لیکچرس پہ یہ رائے نکن یہ یوٹیوبس پہ سیو فیس بک پیجس پہ سیو ماشاء اللہ تھی ہوں پہ بعد میں بھی وچت بیس سات تھی وچت انشاء اللہ لیکن گڈن کرو تھی پتم لیکچر کمپلیٹ تو یہ بہت آز کس لیکچرس من یعنی کنٹینیو سان وچان ماشاء اللہ آز کس لیکچرس من آز سبق پڑھن تو تم روزن پیشنس سان بیس روزن ماشاء اللہ دھیان سان بوزن لیکچر تاکہ اصل پاٹ یہ سمجھ ماشاء اللہ اگر دہمی لٹ تہ پہ وچن دہمی لٹ تہ وچ تاکہ تہ گھو یہ کنسپٹ کلیئر گھن آج چیز بیس حرکات نمبر ترے پڑھن پیش قاعدہ پڑھن پیش پی اس مطلب پیش کت ون یعنی یہ شکل پیش پیش کو بھی معروف پڑھا جائے اور مجھول آواز سے بچا جائے تھوڑا بھی نہ کھینچی راست چن کھینچن پیش کی آواز آگے کو جاتی ہیں اور ہونٹ گول ہوتے ہیں ٹھیک چھ ات من رس کھنڈ یاد تھو پیش پڑھنے وز گھ گٹ گھن کیا گول گھن ٹھیک چھ جیسے حمزہ پیش اُن تھی تھو میانے وٹن کو نظر حمزہ پیش او ٹھیک ماشاء اللہ اور یہ تھو یاد یہ الف کی یہ حمزہ بنان یم سات حرکت لگہ حمزہ پیش او با پیش بو تا پیش تو سا پیش سو جیم پیش جو ہا پیش ہو خو پیش خو دال پیش دو رال پیش زو را پیش رو زا پیش زو یعنی یوتھ یہ گوس نا رلن کی یعنی یوتھ یہ رل یوتھ یہ زال یہ زا زا پہ دن زہ بند کر آواز کڑ زا زا تھو دھیان ماشاء اللہ سین پیش سو شین پیش شو صاد پیش سو ضاد پیش ضو طا پیش تو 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 گوس نا گھن کی تا پیش تو گوس نا یہ گھن کی تا پیش تو ٹھیک ماشاء اللہ و پیش لو و پیش لو عین عین ون میں کھینچن صحیح عین پیش ع غین پیش غ فا پیش ف قاف پیش قو یہ موٹ پڑھن قاف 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 یوتھ یہ پریکٹس کرو ان شاء اللہ تیوتھ گھو تھی صحیح یہ لکٹ کاف کاف پیش کو فا ہاں لام پیش لو میم پیش مو نون پیش نو واو پیش و ہا پیش ہو یہ ہا تو یہ ہا اس میں وون تو یہ ہا تو یہ ہا آ گو یہ ہا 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 اور اس یہ ہا یہ ماشاء اللہ سین پہ کھالن یہ گب آ ہا ہا حمزہ پیش او یا پیش یو یا پیش یو کرو اس مشق مشق رسولو را پیش رو سین پیش سو لام پیش لو رسولو سین پیش سو دال پیش دو سین پیش سو سو دو سو فا پیش فو قاب زیر قی دال زبر دا فو قی دا قاب پیش قو تا زیر تی لام زبر لا قو تی لا نون پیش نو کاب زیر کی سین زبر سا نو کی سا کاب زبر کا را پیش رو میم زبر ما ترو ما عین پیش رو لام زیر لی میم زبر ما علی ما ها پیش ہو دال زیر دی یا زبر یا ہو دیا ہو دیا چھ یہ تن چھ ہا اشنا اشا ہا اشن ہا کیا ہا تو ہا اس میں چھ تی فرق ماشاء اللہ کریں تیلی فائدہ مطلب قید پڑھن صاد پیش سو سینچ آواز گھن سادس من سین ساد گھن گھن ساد پیش سو کیا ساد پیش سو فا ہا پیش ہو فا پیش فو سو ہو فو واو پیش وو سین زی سی عین زبر ا وو سیا ا او پیش او دال زیر دی را زبر را او دی را نون زبر نون پیش نو ساد زیر سی را زبر را نو سی را
تو میچ ان شاء الله تاسو لیکچر ماشا الله پسند آمد ان شاء الله تو کر زیاد کو زیاد لیکچر شی تاکہ سری سوتی وچن اور ماشاء الله زیک نوجوان یم مطلب باقین کامین من صرف شی تم ہکن قران پاک تے اصل پٹھی چ تاس کی لیکچرز میں یوتے ان شاء الله ملو دیمس لیکچرز میں ان شاء الله تو کل خدا حافظ السلام علیکم ورحمۃ اللہ